کیا حال ہے تیرا؟ دعاواں ہن پھونسا پتر تیریاں، کتھاں ودے ہیں؟ بس چاچا، ذرا میں آکھے چکر لا گھناں زمیناں تے۔ چلو ٹھیک ہے۔ چنبیلی پتر، توں کتھاں ویندی پئی ہیں؟ چاچا، میری بالٹی خراب تھی ڳئی ہے، ایکوں ٹھیک کرواوݨ ویندی۔ اے پھونسا پتر کھڑے ہیں نا، اینکوں ݙے، اے تیرا ڈول ٹھیک کر ݙیسی۔ اچھا پھونسا پتر، چنڳائی، میکوں ول اجازت، میں ول ٻئے کم کار کر گھناں۔ ٹھیک ہے چاچا۔ السلام علیکم۔ اے گھن لوہار، اے میرا ڈول ہے، تے ایکوں ٹھیک کر ݙے۔ او جی اماں جی، میں لوہار ہاں تے لوہے دے اوزار بݨیناں۔ اے ڈول وول ٹھیک کرݨا میرا کم نہیں، تساں اڳاں چلے ونڄو۔ کیا تیکوں میں اماں نظر آندی ہاں؟ توں اندھا تاں نہیں؟ او جی، معافی چاہناں، میں تہاکوں ݙٹھا نہ ہئی، باجی جی۔ باجی؟ میں باجی ہاں تیݙی۔ تے ول تساں آپ ݙسا ݙیو، میں تہاکوں کیا سݙاں؟ تے توں میکوں چنبیلی سݙ سڳدیں۔ اچھا چنبیلی جی، ݙسو، میں تہاݙی کیا خدمت کراں؟ میں اتھاں خدمت نہیں کرواوݨ آئی، اے میرا ڈول خراب تھی ڳئے تے ونڄ ایکوں ٹھیک کر کے آ۔ ویسے اے میرا کم تاں نہیں، مگر تساں آہدے پئے وے تاں ٹھیک کر ݙیناں۔ اے گھنو۔ او جی، چھوٹا جیہا چٻ ہئی، ایندے تے کیڑھی دیر لڳݨی ہئی؟ کیا مزدوری ہے ایندی؟ ایں چھوٹے جیہے کم دی کیا مزدوری؟ بس تساں راہوݨ ݙیو۔ نہیں نہیں، توں وی تاں ہک مزدور ہے۔ ݙسا نا، کتنے پیسے گھندیں؟ بس تساں راہوݨ ݙیو، تساں ونڄو۔ چل، اے گھن، اے رکھ گھن۔ رکھ گھن نا، مزدوری ہے تیݙی۔ ٹھیک ہے، جیویں تہاݙی مرضی۔ اوئے ٻڈھے۔ کیا ڳالھ ہے پتر؟ تیکوں میرے خیال ہے جگیردار دا آکھݨ اثر نہیں تھیا۔ اپݨے بزرگاں دی جائیداد اتے اپݨے ٻالاں دی روزی رزق تہاکوں کیویں ݙے چھوڑاں، میں کیویں ݙے چھوڑاں؟ اے چاچے گلو کوں جگیردار دے بندے کیوں مریندے پن؟ آکھے جگیردار ساکوں تے منوں اساں نہ، اے کیویں تھی سڳدے؟ ٹھیک ہے، ٻیا مار۔ موسیٰ، چنڳائی ایندے اچ ہے کہ ساݙے معاملے اچ لت نہ اڑا۔ اوئے، اے وستی آلے میرے ہن تے انہاں دی حفاظت کرݨا میرا فرض ہے۔ لوہار ہے تاں ڳبھرو جوان، پر دل دا ٻہوں چنڳا ہے۔ کیا ڳالھ ہے تہاݙی؟ لڳدے تاں میکوں بڑے شریف ہاوے۔ کیا مطلب ہے؟ میں تاں کوئی شریف نہیں لڳدا؟ نہیں، میرا مطلب ہے تساں ایویں مارے جیویں فلماں اچ ہیرو غنڈیاں کوں مریندن۔ چلو، میں ہݨ ویندی ہاں، ول کری آساں۔ ٹھیک ہے۔ کیا ڳالھ ہے؟ تساں چپ کیوں ہیوے؟ کیا کجھ آکھݨا چاہندے وے؟ ملک صاحب، علاقے دے لوک تہاݙے ٻہوں مخالف تھی ڳئن تے اڄ موسیٰ نے میرے تے ہتھ وی چاتے۔ تہاکوں وی برا بھلا آکھیس۔ موسیٰ، موسیٰ، موسیٰ! اوئے او ݙو کوڑی دا لوہار جیڑھا کل تک میرے ٹکڑیاں تے پلدا رہیے، اڄ میرے سامݨے کھڑا تھی ڳئے۔ موسیٰ! ہاں، موسیٰ۔ ملک صاحب، جیڑھے ویلے اساں چپ کیتی ہے نا،